هضم آ پر سائين وزم وزم آ. دنيا ۾ هر ماڻهو موالي آ ڪو مڃي يا نه مڃي يا ان جي پنهنجي مرضي آ ۽ ملڪ اسان جو هلائڻ به موالي ٿا ٻئي کي طاقت ئي ڪانهي. ها قسم آ رڪشي جو. ڪو ڀنگ جو موالي، ڪو چرس جو، ڪو شراب جو، ڪو آفيم جو، ٻيا وري حسن جا موالي هوندا آهن، جن کي عاشق پٽ چئبو آهي. شل نه بنڊ تي ڳاڙهو رئو ڏسن. ٻه ڪلوميٽر رن جي پويان ويندئي، جيسين وڃي مائي پنهنجو در نٿي ٽپي، عاشق ڇڏيس نٿو. انهن عاشقن اڌ کان وڌيڪ مايون گهرن ۾ لڪائي ڇڏيون، نه ته ڇڏيون گهمن آزاد ديدار ته ڪيون نه. اسان موالي چوندا آهيون ديدار بازي الله راضي بس هٿ لاسي موچڙي کاسي. انهي ڪري سڀ ڪو پنهنجو پاڻ ڄاڻي. ديدار وٺي. دنيا ۾ هر ماڻهو عشق ٿو ڪري، مون کي به ڪنهن ٻڌايو تون موالي رکو گهمندو ٿو وتين. مون چيو بابا عشق آهي اندر ۾. ظاهر ٿو ڪيان ته اهو به هنيائين ڇا؟ ها ڇڪ پنڌ کي ڇڪ جيستائين هلي سگهي. همراهه کان پڇيم ڪجي ڪيئن؟ چيائين. اڳرو ويو گهمي. شڪر نه ٿو ڪرين. هير پوي تون به ٻار وٺي ڀڳو بيٺو هجين. هير خراب آ ماڻهن جي. اسان سنڌي ماڻهو ريس گهڻي ڪندا آهون. نه ته سنڌي وڳو ڀلو وڳو آ پر انگريزن جو سوٽ بوٽ به اسان پائيندا آهون نه. ڪڏهن انگريزن اسان جا ڪپڙا پاتا؟ نه. عربستان وڃو ڪڏهن عربن اسان جا ڪپڙا پاتا؟ نه. اسان انهن جا جبا پاتا. اسان سنڌي ماڻهو ئي انهي کي سمجهه. شل نه ڪنهن کي ڪا شيء ڏسون. مان به اهڙو ٿيان، مان به اهڙو ٿيان. پوء چوندا آهن شوق ۾. مڱڻهار جي ڪتي ٽرڪ جي هيٺان اچي وئي. اهڙو شوق به ماڻهو نه ڪري جو هروڀرو پنهنجو پاڻ کي وڃائي وجهي. سو مون چيو مان به عشق ڪيان، دوست کان صلاح وتم، چيائين ٽولو لنگهي ٿو نه رنن جو، جيڪا وڻئي ان کي ڀتر هڻ، جي هسي ته ڦسي. مون چيو اهو ته سولو ڪم آ. مان به روڊ ڏي وڃان پريون ٽينڀر پئي اچي، رش لڳي پئي، هڪڙي انهن ۾ مون کي وڻي. ڀتر ڪونه هو، سروٽو پيو هو پاسي وارو. ائين ملائي ڏنومانس، رن وڇائجي وئي. پڪڙيائون مون کي پوليس ۾ ٻڌرايون، ڏاڍا موچڙا هنيائون. چي ڇو هنيائينس؟ مون چيو عشق پيو ڪيان. چي لعنت ٻرڪيان عشق ائين ڪبو آ؟ هڻي مائي ماري وڌي هئي. اهو ته شڪر ٿيو ڪراڙي بچي وئي، نه ته جيڪو مون سان حشر ٿيا راڄ ڏسن ها. پوء مون چيو عشق جو طريقو مٽاء. پوء هڪڙي ٻئي مواليء مون کي صلاح ڏني، فون اٿئي نه نمبر ملا ڪا نه ڪا ڪراڙي ڦاسندي. مون به نمبر ملايو ٺڪ با ڪراڙيء کي لڳو. روز ڪچهريون ڪيون، ڏاڍو مزو اچي. جنهن مهل فون بند ڪري ته مون کي چئي موالي بيلنس ته موڪلجانء. مان وري معتبر ٿي 500 پيو موڪليانس. روز بيلنس، موالي وڃي سڃو ٿيندو، مائي وڃي امير ٿيندي. جاچ جو لهان ته پئسا موالين جا ڳالهائي وري ملن سان پئي. پوء مون چيو مولائڻ هيڏي نڪري آ آمهون سامهون ديدار ڪر. ائين موالي سڃو ڪندينء ڇا؟ ائين منهنجي سامهون آئي پر ڍڪيل هئي. فون تي صرف آواز ٻڌو هوم. آمهون سامهون آئي جنهن مهل مون کي چيائين ته منهنجو شرط ته منهنجي تعريف ڪر جي تعريف ڀلي ڪيئي ته مان شادي ڪنديس. مون چيو تعريف تڏهن ڪيان جڏهن سامان ڏسان ته سهي نه. هي جڏهن گوشت ڍڪي کڻي آيا هو. هينئن جو پردو هٽيو ته منهنجي اندر مان آواز آيو. تنهنجا ڍڪڻ جهڙا هن چپڙا پرين، تنهنجو بدن سڄو ڄڻ نادي آ. توکي ليٽڻ لاء ميدان کپي، پڪ توکي ٿي بادي آ. تنهنجا ڍڪڻ جهڙا هن چپڙا سالا جهلي بيٺا، سوري بيهي پاتر هنيا. چي بشني نياڻيء جي تعريف ائين ڪبي آ؟ مون چيو بابا جهڙو سامان هوندو منهنجو ڪهڙو ڏوهه. هڻي هنڌ ڪيوسين، پرڻو به ٿي ويو. هاڻي ٿيو سال پورو، مان چوان مولا! پٽ ڄمي مائي چئي اڪو، ڌيء ڄمي ڌيء رحمت آ. مون چيو پٽ به نعمت آ. ڪاوڙجي پئي. هن الڳ وڃي پير ڀيٽيا، مون الڳ پير ڀيٽيا. دعائون وڃي پاڻ ۾ ٽڪريون، ڄائو وري کدڙو. نه هيڏانهن جا ٿياسين نه هوڏانهن جا ٿياسين. هاڻي ڇورو اتي ٿو ميلا ڪمائيندو، اسان هوڙون چٻاڙيندا ٿا وتون. مون کي هاڻي سمجهه ۾ آئي آ، دعا جڏهن به گهرو گڏجي گهرو. نياڻين جي مٿان گهور گهرا توکي ڪير ڏيئي ڪونه ٿو. تون جو آهين جوان. مرد مردن جي پويان هجي، رنن جي پويان جيڪي هوندا انهن کي ماڻهو ڇا چوندا؟ پر اهي به اسان جون پنهنجون هلي وينديون، هفتو کن ته هلي وينديون. هاڻي سوچ هفتو وڌ ۾ وڌ، ڇو ته اڄڪلهه ميڪ اپ جو دور آ. ڏيکارن هڪڙو ٿا هڻن ٻيو ٿا. الله قسم آ. هڪڙي معتبري مون کي روز ڪچهريون ڪري پئي، ٺاشا ماشا من معشوق، راڻي باغ ۾ گهرايومانس ديدار ڪرا. الله قسم آ رڪشي جو جيئن لاٿئين نه ته اندر مڇون به هيس. مون چيو هي مار پيس مائيء کي مڇون ئي ڪٿان ڦٽيون. مون چيو اڳ ۾ ته ڀلي هئين، چئي ميڪ اپ جو ڪمال آ. چاپڙ لهي ٿو پوء ٿي خبر پئي ته اندر سامان ڪهڙو رکيل آ. اڄ وري سوچان ٿو ته هتي بيٺا به اونئن ئي آهيون. هر هر گانا به ڇوڪريون ڳائين ٿيون. ڪنهن کي مان به گهرايان ڪو سامان کي لوڏيون ته خبر پئي دنيا ڪيئن ٿي هلي. پنهنجي منهن سان ٿيون نچن، ڪڏهن موالي به چهر ڪن. هن ائين ڪيون نه. استاد ڊبل اي آ. بهترين ڪراڙي اي آ. شڪر ڪر شڪر ڪر ڇولن جي ڳالهه ڪئي اٿئي چهر وارا جي کنڊ وجهونس ته پوء ماڪوڙا کائي وڃنس نه. ميريون هو ڏٺئي هي مرادي سور جهورائيندو ماڻهن کي. ميريون خراب نه عقل ڪر ان ۾ سوسٽ ٿا ٿين. اڄ ڀت کاڌو ته ان ۾ به ڏاڍيون ميريون پيل هيون واهه يا گرم مصالحا هئس پگهر ڪڍي ڇڏيائون. اڄ ڏسون ته هي ڀت ڪهڙو.